دا زی ړنګ شوی دی، د جرادو میکروفون دا ړنګ شوی، غوڼ ښه رخصت دی. دلو پیر دا اینده کرینا دی، دا کور ډېر ړنګ دی. هم د زخمیانو لپاره هوایي ځواک ورسېده، زخمیان اوس انشاءالله انتقالوي. رئیس صاحب، دغه د هغه حالت دی. دا زما د کور د بهر ساحه ده، د بهر نه دا ښایسته نښه ده. نو نن چې کور ووینې، تمام کوټې ړنګې شوي دي، ناستې دي.